بد ہما ایں کہ منی مرگ ءَ رند کیت منی قبر ءِ سرون ءَ نالیت۔ عطا شاد۔ اصلی نام محمد اسحاق، اسکول ءِ نام عطا محمد و قلمی نام عطا شاد بوتگ۔ تو انہوں نے عطا محمد نام رکھا میرا۔ پھر یہ عطا محمد صاحب پھر ہوتے ہوتے شاد ہو گیا، جب شاعری کا دور آیا تو پھر ہوتے ہوتے عطا شاد ہو گیا۔ قوم بلوچ۔ نومبر 1999 ءَ سنگانی سر کیچ مکران بلوچستان ءَ ودی بوتگ۔ عطا شاد ءَ وتی ابتدائی تعلیم گورنمنٹ ہائی اسکول تربت ءَ چہ حاصل کتہ و گورنمنٹ ہائی اسکول پنجگور ءَ 1956 ءَ عطا شاد ءَ میٹرک کت۔ میٹرک ءَ چہ پد عطا شاد گورنمنٹ کالج کوئٹہ ءَ داخلہ زوری و ہمودا چہ 1959 و 1960 ءَ ایف اے کن۔ و ہما کالج ءَ 1962 ءَ ہم بی اے کن۔ عطا شاد ءَ وتی شاعری ءِ بندات 1955 ءَ کتہ۔ شروعاتی کہ عطا شاد ہما ٹیم ءَ وتی شاعری ءِ بندات ءَ کن، گڑا اردو شاعری لکھی اسکول ءِ دوران ءَ۔ کس نے خواب دیکھا ہے عمر بھر کی قربت کا؟ کس نے خواب دیکھا ہے وصلِ نامیسر سے حرفِ دلکشا اچھا۔ اردو مجموعہ ءِ کتاب استاں سنگاپ و برفاگ۔ کالج لیول ءَ کہ عطا شاد رسی، گڑا عطا شاد بلوچی شاعری ہم شروع کن، آئی ءِ دو کتاباں روچگر و شپ سحر اندیم۔ عطا شاد ءَ وتی بلوچی شاعریانی توکا بلوچی کلچر، ثقافت، وتی روایات، وتی تاریخ دیما آورتگ۔ ایشی ءِ شاعریانی توکا اے گندگ بنت۔ عطا شاد ءَ مکرانی ڈائلیکٹ، مکرانی بلوچی ڈائلیکٹ کلی استعمال نہ کتگاں، آئی ءَ رخشانی و سلیمانی ہم استعمال کتگاں و دگہ بلوچی ہند و دمگ کہ اودا بلوچی گپ بی و آیانی ہم ڈائلیکٹ عطا شاد ءَ استعمال کتگاں۔ گورنمنٹ آف پاکستان، پاکستان حکومت ءِ نیمگا چہ عطا شاد ءَ حسن کارکردگی ءِ ایوارڈ ءَ گوں نوازاں 1983 ءَ و 1992 ءَ ستارہ امتیاز ہم عطا شاد ءَ رسی گورنمنٹ آف پاکستان نیمگا چہ۔ عطا شاد ءَ 34 سال 11 ماہ سرکاری ملازمت کتہ، گورنمنٹ آف پاکستان ءِ واستہ آئی ءَ کار کتہ۔ آئی ءِ تہا پروڈیوسر، ڈرامہ نگار ریڈیو پاکستان ہم بوتگ، 1962 ءَ تا 1969 ءَ۔ و دگہ بازیں جاگہاں ہم، دگہ بازیں ادارہاں ہم کار کتگی۔ سیکرٹری جنگلات حکومت بلوچستان 1988 ءَ تا 1989 ءَ بوتگ۔ سیکرٹری اطلاعات و نشریات حکومت بلوچستان 1993 ءَ بوتگ۔ و عطا شاد ءَ وتی زندگی ءَ 34 سال 11 ماہ کل ٹوٹل عطا شاد ءَ سرکاری ملازمت کتہ۔ عطا شاد یک جاگہے ءَ کار نہ بوتہ، بازیں جاگہ ما گوشت کنیں، باز 10، 12، 13۔ عطا شاد ءَ وتی زندگی ءَ ڈنی سفر ہم کتہ، بزاں ملک ءَ چہ ڈن۔ عطا شاد 1972 ءَ ایران ءَ شتہ، 1977 ءَ سعودی عرب ءَ شتہ، 1983 ءَ امریکہ ءَ شتہ و دگہ بازیں علاقہاں و دگہ بازیں ملکاں ہم شتہ، انچو کہ 1985 ءَ آسٹریلیا ءَ شتہ، برطانیہ ءَ شتہ، ڈنمارک ءَ شتہ، ترکیہ ءَ شتہ، متحدہ عرب امارات ءَ شتہ، عمان ءَ شتہ، سنگاپور ءَ شتہ، دگہ بازیں جاگہ ءَ شتہ۔ عطا شاد ءِ سے چک، ہاں، مانا شاد، روشنا شاد و امل شاد۔ عطا شاد 13 پروری 1997 ءَ پشنبے شپ ءَ 9:15 ءَ کوئٹہ ءَ وپات بی۔ و 14 فروری 1997 ءَ جمعہ ءِ روچ ءَ کوئٹہ ءَ عطا شاد دپن کنگ بی و عطا شاد ءِ قبر ہم ہمودا انت۔ گزرتے ہوئے کاروانوں کی یادیں جلے پتھروں پر، ٹھہرتی شبوں کی یہ کیا راکھ لکھ کر گئی ہیں۔ شکستہ عنابوں پہ خیموں کی تحریر کیا تھی، پڑھی بھی نہ جائے، سنی بھی نہ جائے۔ وہ بوڑھی زبانوں کی مشفق کہانی تھی کیا؟ نقش جن کے ہواؤں نے کملا دیے، یہ جب میں نے سوچا تو ایسے لگا جیسے وادی کے سب سرد پتھر پگھلنے لگے ہیں، جیسے وادی کے سب سرد پتھر پگھلنے لگے ہیں۔